اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے، اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے۔ جیندی واچھڑ پٹے ایرے، اوجھی برسات نئیں منگدے۔ اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے۔ توں اتنا کر اساکوں اپݨے قد توݨی رسائی ݙے۔ توں اتنا کر اساکوں اپݨے قد توݨی رسائی ݙے۔ خداوندا اساں ٻئے تیں کنوں درجات نئیں منگدے۔ خداوندا اساں ٻئے تیں کنوں درجات نئیں منگدے۔ جیندی واچھڑ پٹے ایرے، اوجھی برسات نئیں منگدے۔ اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے۔ اساݙے ضبط ساݙے ہاں کوں پھٹ کر تے نکل آئن۔ اساݙے ضبط ساݙے ہاں کوں پھٹ کر تے نکل آئے ہن۔ اے دردیں دی دوا منگدن، نویں صدمات نئیں منگدے۔ اے دردیں دی دوا منگدن، نویں صدمات نئیں منگدے۔ اساݙے خواب تعبیراں دی سک وچ کے تلک راہسن۔ اساݙے خواب تعبیراں دی سک وچ کے تلک راہسن۔ کتھاں سکھ دی سحر منگدوں، ݙکھاں دی رات نئیں منگدے۔ اساں سکھ دی سحر منگدوں، ݙکھاں دی رات نئیں منگدے۔ اساں ہیں جھومری۔ نعرۂ سرائیکی! نعرۂ سرائیکی! اساں ہیں جھومری، سݨدے ہیں خواجے پیر دیاں کافیاں۔ اساں ہیں جھومری، سݨدے ہیں خواجے پیر دیاں کافیاں۔ اساں لڈی تے بھنگڑے دے فحش نغمات نئیں منگدے۔ اساں لڈی تے بھنگڑے دے فحش نغمات نئیں منگدے۔ جیندی واچھڑ پٹے ایرے، اوجھی برسات نئیں منگدے۔ اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے۔ اے روہی تھل دمان اپݨے اساݙے ہن، اساں گھنسوں۔ اے روہی تھل دمان اپݨے اساݙے ہن، اساں گھنسوں۔ اے روہی تھل دمان اپݨے اساݙے ہن، اساں گھنسوں۔ اساں لاہور، فیصل آباد یا گجرات نئیں منگدے۔ اساں لاہور، فیصل آباد یا گجرات نئیں منگدے۔ اے روہی تھل دمان اپݨے اساݙے ہن، اساں گھنسوں۔ اساں لاہور، فیصل آباد یا گجرات نئیں منگدے۔ اے روہی تھل دمان اپݨے اساݙے ہن، اساں گھنسوں۔ اساں لاہور، فیصل آباد یا گجرات نئیں منگدے۔ اساں تے تیں کنوں منگسوں، تیݙی بھل اے میݙا جانی۔ اساں تے تیں کنوں منگسوں، تیݙی بھل اے میݙا جانی۔ کݙاہیں اسمان کہیں دھرتی کنوں ذرات نئیں منگدے۔ کݙاہیں اسمان کہیں دھرتی کنوں ذرات نئیں منگدے۔ جیندی واچھڑ پٹے ایرے، اوجھی برسات نئیں منگدے، اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے۔ جیندی وا جھڑ پٹے ایرے، اوجھی برسات نئیں منگدے، اساں بے فیض ساوݨ توں کوئی سوغات نئیں منگدے۔ اساکوں توں مظفر خاں تے احمد خاں کھرل سمجھیں۔ اساکوں توں مظفر خاں تے احمد خاں کھرل سمجھیں۔ ہݨے ازما اساں سوچݨ کیتے لمحات نئیں منگدے۔ اساں ایں دور دے منصور ہیں سولی تے چڑھ ویسوں۔ اساں ایں دور دے منصور سولی تے چڑھ ویسوں، سفیر حق کے حق منگدوں، اساں خیرات نئیں منگدے۔ جیندی وا جھڑ پٹے ایرے، اوجھی برسات نئیں منگدے، اساں بے فیض ساوݨ توں کوئی خیرات نئیں منگدے۔